الوحدوي يا عدن غني وافرحي وازملي واحتفلي بمايو ولو قلبك نحو غيره يميل، والمطلوب بنعمله لا تغثي ولا تزعلي، لكن يا عيون المها ما حد يطلب المستحيل. لا تتسرعي يا عدن بحكامك وتستعجلي، يا ذي قد صبرتي سنة ما عاد باقي الا القليل. خلينا نزيل العسر ما موضوع شنتي دلي، بايطرح على الطاولة وانتي جعل عمرش طويل. لش وجهي ووجه البزي والحمري وقايد علي، ما نفرض على شراينا بالقوة ولا بالصميل. بعد الحسم بنجتمع ونصوت على ما يلي، 1 2 3 4 والله حسبنا والوكيل. إن ودش نواصل سوا واصلنا وباتنجلي، ولا العكس يا غالية ماشي حل غيره بديل. بنفك ارتباطك فلا، لكن خايفين تحبلي وتجيبي ولد مش حلا يطلع في النهاية عميل. إن جاء مثل أبوه كارثة ولا مثل عبد الولي، بيرضع حليب أخوته ويبيعش كمائر خبيل. فاحسن لش ولا ذمتي واحسن للمعلا ولي، أن العهد ذي بيننا يبقى جيل من بعد جيل متفائل وعندي أمل، وانتي مثلي تفائلي يا وجه الجمال البري وعيون الزمان الجميل. بيت جميل صراحة. بإذن الله بنتفق وانتي غردي وازجلي، لا تخشي صياد العقل ذي ما تعشق الا الذليل. عاد الوضع بايستقر والكربات باتنجلي، وعد بالحاف بايشتغل وبيار المسيلة تسيل، والمخزون بايرتفع والخزان بايمتلي، والدولار باينخفض ويطيب الجراح العليل. عاد الخير قادم نعم لو تصغي وتتمهلي، بس احنا نحب العجل والسرعة دمار العجيل. لحظة عاد أنا بسألك وانتي جاوبي واسألي، والصادق ورا كلمته يورد حجته والدليل. ليش الفلق عيطي رخص والألف المشطط غلي، رغم الدعم ذي تاخذي ما زال اقتصادك هزيل. المليون ب400 يا قهري ويا باطلي، وانتي ما ظهر لش خبر حول المغترب والكفيل. اصطبحي سنام الجمل وتغدي بطون الطلي، وتعشي مشاوي سمك والقهوة تقع زنجبيل. واحنا ويش قلنا فلا يهنا في فؤادش كلي، ما غير نسيت تفرقه والبغضة وقالت وقيل. تحرير السعيدة هدف والوحدة هدف أولي، ما انتي شي من ارتيريا وانا لست عابر سبيل. واخر بيت باذكرش لا صليتي استقبلي للقبلة، وعند الدعاء لا تنسي رفح والخليل. واختم بالصلاة عن النبي وانتي مثل قولي قولي، ما اهتزت غصون الشجر لا هب النسيم العليل. اللهم صل وسلم عليك يا رسول الله. يا ريت القافية.